بہترین ماحول۔ میکوں بڑا پسند ماحول ہے۔ یقین کر، ایݙے موٹر چلدی پئی جوان دی۔ اللہ کرے سحری کیتی ہووے تے بہترین طریقے دی کیتی ہوسس۔ ولا افطاری کرے تے سنڄے ماحول۔ السلام علیکم۔ اے چیز میکوں تاں ٻہوں پسند ہے۔ ہر بندے دا اپݨا ذہن ہوندا ہے تے سمجھ سوچ ہوندی ہے۔ ایݙی میکوں انتہا دی پسند ہے۔ تہاکوں ݙکھینداں، صبر تاں کرو۔ کہیں کوں دال پسند ہے تے کہیں کوں چکن پسند ہے تے کہیں کوں مٹن پسند ہے تے کہیں کوں بیف پسند ہوندا ہے۔ میݙی اے پسند ہے، ایݙی میکوں اے چیز بھاندی وے، ایݙی میکوں اے پسند ہے۔ ماہ رمضان دا تریجھا روزہ ہے الحمدللہ، تے اے میں جیڑھے نا دریا دی مݨ تے کھڑاں، ݙوجھے دریا دی مݨ تے۔ تہاکوں پچھوں نظارہ ݙسدا پیا ہوسی۔ کیڑھی چیز پسند ہے تہاکوں، میں ݙکھینداں۔ اے سامݨے جیڑھیاں، اے سہارا ٹینٹ، بندہ کلھا ہووے، کھاݨا آپ پکاوے، ایندے مزے ہور ہن، ݙاڈھا آرام دا ستا پیا رہوے۔ اتھاں میں تاں نہ، لیکن میں آیا وپار سر تاں اے بندہ کھڑے۔ بندہ ٻیا ہے، لیکن پسند میکوں ہے۔ اشرف، تیکوں کیا ماحول لڳدا ہے؟ میکوں بہترین ماحول۔ میکوں بڑا پسند ماحول ہے۔ یقین کر، ایݙے موٹر چلدی پئی جوان دی۔ اللہ کرے سحری کیتی ہووے تے بہترین طریقے دی کیتی ہوسس۔ ولا افطاری کرے تے سنڄے ماحول ہے، آہا ہا۔ میکوں ٻہوں پسند ہے۔ ایندا میں تہاکوں کوٹھی اندر ݙکھینداں۔ ٹینٹ تہاکوں نظردا پیا ہوسی کلیئر۔ ݙٹھے وے، او چاہ دا چھوٹا جیہا جگ پئے، بوتل پئی ہے، ہک پیالی پئی ہے۔ ٹھیک ہے، اے ماحول میکوں میݙے انتہا دا پسند ہے۔ تہاݙی پسند تاں میں کجھ نہ آہدا۔ تاں اشرف، آ ݙکھا ساکوں ماحول۔ اے ݙٹھے وے، ایندا بݨا ہویا اتھاں کھاݙا۔ کھاݙے دے اتوں ٹینٹ آ ݙتا ہے۔ اے پتہ نہیں سہارا دے ناں دا ٹینٹ ہے، پتہ نہیں مل گھدس تے بھاویں جیویں سسٹم تھئے۔ کھٹڑا ہک لڳا پئے، ݙانگ جوان دی کھڑی ہے، کہاڑی کھڑی ہے۔ کلہاڑی کھڑی ہے۔ ہاں۔ تے اے میکوں ٻہوں بھاندا ہے، یقین کر۔ اے ٻہوں وی آئی پی کم ہے یار، ٻہوں وݙا پسند والا دھندا ہے۔ ہائے، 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 میکوں تاں بڑا پسند ہے۔ کیا بات ہے۔ میکوں چکن پسند ہے، لوگوں کوں بیف پسند ہے، وݙا گوشت۔ ساکوں بریانی پسند ہے۔ آہا ہا۔ ہاں۔ بریانی میں آپ بے ہوش ہاں، لیکن انہوں جیڑھی نے، اے جیڑھی، اے 1.5 کنال کھڑی ہے نا، اے 1.5 کنال۔ او اوکھی بھری۔ 3 کنالاں سی نا۔ اے ولا ودھ جانا اگر زیادہ کھانے بریانی تے، بریانی ڈھیر نہ کھاؤ۔ موٹر چلدی پئی ہے، ڄݨا کردی ٻیٹھے، میں ٻیٹھا، عوام گزردی پئی ہے، پچھتے تے دریا دے مناظر۔ اے فل وہندا ہوندے، اوں ویلے انوں پاݨی آندا نا۔ انوں، انوں۔ جیندے تے ٹینٹ آ ݙتے۔ ہاں۔ تاں اے تہاکوں مناظر ݙکھائے، ولا مزید تہاکوں سرسبزہ تے اے چیزاں ݙکھاواں۔ بڑا ماحول ہے حقیقت۔ پر میکوں میں تاں ٻیا کم نہ، میں ݙکھاواں کھڑا تہاکوں۔ انتے ماحول ݙیکھو۔ ہک دریا کراس کر رہے ہیں، ݙوجھے دریا دے اُتے، مݨ دے اُتے جوان لئی ٻیٹھے۔ کھاد سٹݨے، اے کھاد پئی ہے۔ میرا اے روزہ ہے؟ نہ روزہ۔ روزہ رکھیا کر، کجھ نہیں سمجھا۔ ایندا اے ماحول بݨاوݨا، اے گھر، اے سسٹم۔ بھائی سݨدے ہیں اشرف، اگر شادی خوشی دے موقع تے نا، گھر دے سارے بندے چھڄ تے لڳے ونڄن، ہاں، ہاں۔ تے جیڑھا پچ دا خالی گھر ہوندا ہے، سسٹم ہوندا ہے، وت او پسند ہے بندے کوں۔ او حقیقت ہے۔ ایویں ٻہوں وݙا پسند ہے، ٻہوں وݙا پسند۔ ماحول بݨ ویندے، جیویں توں اے کال کوٹھڑی تے اے سارا سسٹم بݨائی ٻیٹھا، کلھا پیا رکھ اتھاں۔ کلھا؟ کوئی آوے آئے کھس کے نکل نہ ونڄے۔ اوئے، اللہ وارث ہے، اگر 10 پئے ون کھسݨ والے کھس گھنسن۔ ہاں۔ ایندے کوئی شک نہیں، ڄݨا دلیر لڳدا ہے میکوں۔ لیکن دلیری میکوں تاں آٹومیٹک ودھ ویندی ہے جی سنڄ بیابان اچ۔ تاں لمبی ویڈیو تھیندی ہے، تب تک کے لیے اللہ حافظ۔ کس دی ٹیکی؟ ہاں، اللہ حافظ۔ بس کر ڳئے اشرف، تیݙی کوٹھڑی ݙکھا کے۔